سلامي على الماضي، سلامي على الأشعار، وسلامي على صمان عليا ومنصوبة، سلامي على الأجوال ومربية الأشناب، أراضي بني سودان عليا ومحجوبة، بلاد النشامة عندها حارق وشباب، تذيق الخصوم المر بأفعال محسوبة، ومن قد لفاها ضيف تفتح لها الأبواب، ومن جامعاتي تدعسه فوق عرقوبة، رجاجيل ما تركع سوال الله المهتاب، عظيم الرجاء تركع لها جباه مغصوبة، وغيره قسم ما يوم تحني لها الأرقاب، وهي داهلة للعز برجال مصلوبة، عليها سلامي عدوى للحياة السكاب، عدد مستقت من سيلها كل مجذوبة، عليها سلامي عدوى للحياة السكاب، عدد مستقت من سيلها كل مجذوبة، ديار الوفاء والجود ومعربة الأنساب، على بلادها تعطي من أفواه منسوبة. وسلامتكم.